اڄ سئیں روٹر مریندے پئے سے جتھاں کر ٻنے ہن۔ تے روٹر دے بعد ول لیسوں یا ٻنے والی مشین، ٻنے کڈھیسوں۔ روٹر دے پھیرے مارے تے باقی تھوڑا رہ ڳئے، تھوڑا ناشتہ کرݨا، ناشتہ کریندے ٻیٹھے سے۔ میں کر دے ملا جوار میرا کریندا ٻیٹھے۔ میں ٹریکٹر تے ٻہندا پیاں۔ تے موبائل دی بیٹری لو ہوئی تے چارج لیندا پیاں۔ اوئے اللہ۔ اے لڳ ڳیا چارج۔ پھر موبائل ہے۔ اچھا دوستو، ٻنے مکمل کر ڳئے سے کم تے مکمل شکمل تھی ڳئے تے اے ہݨ کھلیندے پئے سے ٻنی والی مشین۔ ول ایندے بعد پئے روٹر، روٹر بعد مشین کوں اتے لݙ تے ول ڄلدے پئے ہیں گھر۔ لاک پہ نہیں کھلدی جوان کرو۔ او سے روٹر تے مشین ول کٹھے لوڈ تھی ڳئن۔ تے ہݨ ڄلدے پئے سے گھر۔ اڄ دا سارا کم کمپلیٹ مکمل۔ ول کل ٹائم نہیں سے، اللہ خیر کریسے۔ گݙی روانی ہے سائیں۔ میری گݙی اے کھڑی ہے، میں اڄ موٹر سائیکل تے۔